دین جا محافظ تہاں انبیاء کے نبوت تہاں جے در تہاں ملیو آواز آیا ما زہرا جے چادر جو واسطو تھئی مغفرے آواز آیا ما زہرا جے دکھے پاسے جو واسطو دیوان ساٹھ کرنی پیرو ونو اچانک دروازے کھو آواز آئے شہیدن جا سر اچیا ہکو یا بمند تکلیف شہیدن جا اچھا آخری ذاکر جنہیں پڑھن دعا شبی برامت تھی دیا استقبال کندہ ہونا ہی بھی سان جی سنتا سبقوں پیریوں حسین جو سر آئے پیریوں تم مجلس پہی پڑے جیئے بھاج سرت نگاہ کس عوضیں روڑی جانے حسین جو سر رو ہانے ماتم جی تیاری کر آواز آئے ہے وہ مجھا قریب بھا ہے وہ مجھا اللہ راسی بھا ہے وہ مجھا بھچا تسا کسنوارا بھا آواز آئے حسین کربلا میں ماں مری ویا ہو یا مجھے پینا ختم تھی وجہ او ماں بھی دسندی رحم شمر تجھے سینے دے چڑی کھنجر حلا انا حسین کھرنی نئے ایک منٹ ختم جی بابا مانو کرا آواز آیا حسین نگو پیر موت چیا او یا مجھے پینا ہی حلی وجہ او ماں بھی دسندی حسین کھرنی نوی عباس جو سر آئے اگر رون آئے واند سمون دے عباس جے سر دے جدین روڑی مکھے گاری جے علم جو قسم آئے دسمون دے جدین روڑی عباس مکھے سزا جے غلط بڑا ہو جدین روڑی بروڑی نسگی زمین تکری اتھم جی طاقت نہیں یہ وی جی بام بڑا پائے بچو اگتے ودی بھا جو سر وطن جے کو پیرو مین گئی آزا عباس تو خباد مکھے جاتھا ماریا کاؤں کہ پتھر ماریا گل عباس کے پورنی نری علی اکبر جو سر آئیو اگتے ودن جی طاقت نہیں جیئے پھٹ جے سر دے نگاہ پس اتا وین گئی آواز آیا اکبر ماں کوئی جیڑ جے قابل کربلا میں جے کا پرچی تو کھے لگی یا درسل ماں جے کرے جے لیلہ جی نگاہ پئی آواز آئے بچڑا تجھے قاتلن جو جھڑکو جھلی علی اصغر جو سر آئے اور باب اگتے آواز آئے بچڑا او ماں تسکن دی ریم گدے ودو دین دے مکہ ماں سدین دے سکینہ سکن مکھے پہ